السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش پر نور رمضان ءِ گما من مہلکہ بلوچ دل جہلانکیاں چہ شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ مرچیگیں روچگ ءِ روچ شمئے باز وش روگ، شمارا سیمی روچگ باز مراد بات۔ گلیں چاروکاں، اللہ پاک شمئے دعایاناں، نمازاناں، روچگاناں، زکاتاناں قبول بہ فرمائینی۔ آمین ثم آمین۔ منی سو دعا بکنیتاں۔ مرچیگیں مئے سرحال ءِ گپا رویں، مرچیگیں مئے سرحال ءِ قرآن شریف ءِ حق۔ ما قرآن شریف ءَ لوگا وانگ ءَ ایں، بے شک ما وانگ ءَ ایں۔ آیا ما آئی ءَ را سرپد بھی بیگ ءَ کہ اللہ پاک مارا چی گوشگی؟ قرآن شریف ءِ وانگ ءِ مقصد چی اے؟ تلاوت ءِ مقصد چی اے؟ ایشی ءِ معنی چی اے؟ او اللہ پاک انچو قرآن شریف ءَ گوشی کہ قرآن ءَ را آرام ءِ سرا او سرپد بہ بہ وانے۔ آ حق ءَ ما ادا کنگ ءَ یا اناں؟ ایشی بابت ءَ ما مرچی گپ کنیں، بلے گیش مارا را سرحال ءِ بابت ءَ گوشی مئے منی کو ہوسٹ واجہ عمران ملک رئیسی۔ جی واجہ۔ جی، منت واراں مہلکہ۔ جی، گلیں چاروکاں، انچو کہ مہلکہ ءَ گوں سیمی روچگ ہم وش وش ءَ روان انت اور ما اور شما یک دگرے گوں ہمگرنچ انت اور انچو کہ اے مراگش ءِ تہا کہ خصوصی رمضان ءِ لائیو ٹرانسمیشن ءِ مختلف موضوعانی سرا ما گپ و تران کنگ ءَ ایں جو رمضان ءَ چہ ریلیٹڈ آں۔ اور چونائی اے ماہ گوشگ بیت قرآن ءِ ماہ۔ اے ماہ ءِ گوں قرآن ءَ سیادی ہستیں، انچو کہ اللہ ءِ ماہ ایں، قرآن ءِ ماہ ایں اور رمضان ءِ ماہ ایں۔ اے انچیں سئے ٹوئیں چیزاں کہ یک دگرے گونا ہمگرنچ آں۔ وہدے اللہ رب العزت ءِ ذات ءَ، صفات ءَ، جند ءَ سمجھگی ایں تو ما قرآن ءَ چہ رجوع کنیں۔ اور قرآن ہمے ماہ ءَ ایر گیجگ بیتا، زمین ءِ سرا روان دئیگ بیتا۔ تو یک دگرے گونا ہمگرنچ آں۔ قرآن ءِ حق اور عظمت قرآن ءِ حوالہ ءَ مرچیگیں مراگش ءَ ما گپ و تران کنیں اور می جہد و کوشست ہمے بیتیں کہ قرآن ءِ ادب ءِ بارہ ءَ گیشتر ہبر بکنیں، قرآن ءِ آداب چی آں؟ پرچہ کہ فی زمانہ ما بازیں آداب ءَ بے حال کتگاں۔ اور اگر قرآن ہستیں، انچو کہ کسان سالی ءَ مئے اسکول ءَ بیتگیں یا مدرسہ ءَ شتگیں، تو مارا قرآن ءِ آداب سوج دئیگ بیتا۔ بلے فی زمانہ ما گندگ ءَ قرآن وانینگ بئیگ ایں۔ اسکولانی توکا فی زمانہ یک یک 45 منٹ ءِ پیریڈ ہستیں قرآن ءِ، بلے اودا صرف قرآن وانینگ بئیگ ایں، قرآن ءِ آداب گوشگ نہ بئیگ ایں۔ اے بارہ ءَ بھی انشاءاللہ گپ و تران کنیں۔ مئے گلیں مہماناں چہ شمئے پجار کنائیناں۔ مئے اولی مہمان واجہ حافظ عطاء الرحمن آسکانی صاحب ایں۔ واجہ ءَ وش اتک کنیں وتی مراگش ءِ تہا۔ واجہ یک ٹوئیں زانتکار ایں۔ واجہ علم و ادب ءِ شعبہ ءَ چہ وابستہ ایں۔ اور چہ ابید اسلامک لاء ءِ حوالہ ءَ واجہ ایکسپرٹ ایں۔ پرچہ کہ واجہ ایم فل ہمے حوالہ ءَ چہ ہستیں۔ اور چہ ابید واجہ ادبی ذوق ءِ ہم مالک ایں، کتابے ہم واجہ ءِ چاپ بوتا، دربارہ ءِ شعر و شاعری ءِ حوالہ ءَ چہ۔ واجہ ءَ وش اتک کنیں وتی مراگش ءَ۔ شما ہم واجہ چہ مستفید بیت کنتا لائیو کال ءِ ذریعہ۔ لائیو کال ءِ نمبر انشاءاللہ اسکرین ءِ سرا وقتاً فوقتاً کئیت پروگرام ءِ دوران۔ شمارا اگر جستے ہستیں تو اے نمبر شمی اسکرین ءِ سرا ایں، ایشی ءِ ذریعہ شما واجہ چہ راہشونی زرت کنے دربارہ قرآن ءِ حوالہ ءَ، یا چہ ابید رمضان ءِ کوئی بھی مسائل شما جست کت کنتا۔ مئے دومی مہمان یک نعت گوشے، واجہ ندیم صاحب ایں، واجہ ہم وش اتک کنیں وتی مراگش ءَ کہ واجہ ءِ وشیں توار ءَ چہ انشاءاللہ ما و شما مستفید بئیں اور پروگرام ءَ انشاءاللہ ما و شما کوشش ہمے کنیں کہ گیش ءَ چہ گیش انفارمیشن بزیریں، شمارا تک سر بکنیں۔ مئے یک ذمہ داری ایں کہ اللہ رب العزت ءِ پیغام و کلوہانا شمارا تک سر بکنیں۔ مئے ذمہ داری ہمدا تک ایں۔ آئی ءِ بعد عمل کنگ شمئے ذمہ داری۔ شما کوشش بکنے کہ گپاں کہ ادا گوش دارے، اشانی سرا ما عمل بکنے، اے مئے اور شمئے واسطہ توشہ آخرت بہ بی، بہ بنے۔ مارا کال الما بکنتا، مراگش ءِ حصہ الما بزیرتا، پرچا کہ شمئے مراگش ءِ نمبر وقتاً فوقتاً شمئے اسکرین ءِ سرا ظاہر بی۔ الما کال بکنتا، پرچا کہ اے مراگش ءِ حصہ یوکا شما نئیں، شما ہم، شمارا چہ مراگش گیش وشتر بی۔ جی سر، پدا رویتی مراگش اسٹارٹ۔ جی بالکل، انچو کہ مہلکہ ءَ گو کہ شمئے بغیر اے دیوان ءَ تام مان نیست، شما کائیت گڑا اے دیوان ءَ تام مان بیت۔ بالکل، حافظ صاحب مئے گونا ہمراہ دار ایں، واجہ محمد ندیم ہمراہ دار ایں، مہلکہ ہمراہ دار ایں، گڑا شمئے ہمراہ داری بیگ المی۔ واجہ شمارا وش اتک کنیں سجناں چہ پیش اے مراگش ءِ تہا۔ سجناں چہ پیش ما یکیں ہمے سوال کہ انچو کہ ما ساری ءَ گپ جا کہ قرآن ءَ گوں رمضان ءَ چے سیادی ہستیں، اے درگت ءَ مارا گوش۔ الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد۔ قرآن ءِ تعلق رمضان ءِ گوما ہمیش انت کہ قرآن ہمے ماہ ءَ نازل کنگ بوتہ، ہمے ماہ ءِ یک خاصیں شپے ءَ نازل کنگ بوتہ۔ اللہ تبارک و تعالی وتی پاکیں کلام ءِ تہا گوشی، شهر رمضان الذي أنزل فيه القرآن، رمضان ہما ماہ انت کہ اللہ ءَ قرآن پاک ہمے ماہ ءَ ایر گپتہ۔ اور آ رمضان کجام شپ بوتا، اشی تہا ہم اللہ تبارک و تعالی دگہ جاگہ سورہ دخان فرمانی، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، کہ ما آ یک مبارکیں شپے نازل کتا۔ آ مبارکیں شپ کجامیں؟ پدا سورۃ القدر تہا اللہ تبارک و تعالی فرمانی، انا انزلناہ فی لیلۃ القدر، ما قدر شپا اے نازل کتا۔ قدر شپا ما شما انچو کہ زانیں آخری عشرہ تائیں شپانی تہا یک شپے۔ تو رمضان تعلق گوں قرآن ہمشیں کہ ہمے ماہ توکا اللہ پاکا اے پاکیں کلام نازل کتا۔ تو اے تعلق بنیادا بایدیں مردم اے ماہ توکا، چونکہ اے قرآن ماہ ہیں، قرآن ماہ گوشگ بی، شہر القرآن گوشگ بی، شہر رمضان شہر القرآن گوشگ بی۔ شہر القرآن بزاں قرآن ماہ ہیں، تو بہتر و شرتر ہمشیں نفلی ہرچی کہ عباداتاں، ہرچی کہ نفلی عباداتاں، آہانی توکا چہ درستاں گیشتر ما قرآن پاک ءِ تلاوت ءَ اختیار بکنیں، ہرچی کہ نفلی عباداتاں۔ اور صدقہ ایں، صدقہ ہم، بی بی عائشہ رضی اللہ عنہا گوشی کہ وہدے کہ رمضان آت، اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے قدر سخی بو، ہمے قدر سخی بو کہ تو گوش زانا یک ترندیں توپانیں گواتے کہ چو یلہ بی، اللہ ءِ پیغمبر ہمے وڑا دست پچی کو، وتی دستی ہمے وڑا یلہ دا، یعنی سخاوتی باز کو۔ تو صدقہ و خیرات بایدیں ہم اے ماہ تہا گیشتر کنگ بی، بلے ایدگہ ہرچی کہ بدنی عباداتاں نفلی، مثلاً دو رکعت ما نفل واناں، اے نہیں کہ خرابی نہیں، بلے قرآن پاک وہد گیشتر دیگ بہ بی۔ درمیانہ کہ انسان یکیں عمل توکا مدام دم با، ہنچیں مردم ہم ماشاءاللہ آ یکیں رمضان پنچ پنچ برا، شش شش برا قرآن ختم کناں، ہنچیں ہا کہ یک بری ختم کناں، ہنچیں ہا دو بر ختم کناں۔ نو آ مردم کہ باز قرآن ختم کن، آ ظاہر یکیں مجلس دم با۔ تو اے دم برگ خاطر اگر آ گوشی من درمیانہ تلاوت کناں، درمیانہ کمو رہادگ باں، رہادگی وہدا ذکر اذکار کناں، خیر دروازگ پچیں، آئی توکا حد و حدود نی، بلے افضلیت دروازگ ہر ٹیم با پچیں گوں۔ یعنی دو خیر درمیانہ خیرتر کجامیں، دو شرین درمیانہ بہتر کجامیں۔ تو ایدگہ نوافل عبادتاں چہ درستاں گیشتر رمضان ماہ قرآن پاک ءِ تلاوت۔ مردم وہد بدن۔ اچھا واجہ، قرآن پاک ءِ تلاوت ءِ بابت اگر گپ کنگئی انت، چو زی واجہ بھی تئی کرا سوال جست کو تو جواب دا، بلے من لوٹاں کہ مرچی ٹاپک الگے تو گیشتر شتری سر جواب بدے۔ ما وتی چکانا اگر ما بچاریں، اسکول توکا چونی ہارڈ سبجیکٹ، باز مشکل سبجیکٹ، میتھمیٹکس ایں، سائنس ایں، فزکس ایں، کیمسٹری ایں۔ اور مارا یقین ہے کہ مئے چک اشاں وانی رو۔ مئے چک اشاں سرپد بہ بی، وانی بی، آئی را معلوم بی کہ کیمسٹری چی، اور واقعی انچو بی کہ مئے چک انچو باشعور باں کہ آئی را معلوم بی کہ کیمسٹری چی، فزکس چی، میتھمیٹکس ءِ جو کوئسچنز آں حل چون کنگی آں۔ بلے کہ تو قرآن شریف ءِ اگر مسئلہ کہتی گڑا ما انچو زی سرا ترا گو کہ ما گوشی کہ انا یک مزنیں عالمے بیگ لوٹی ایشی ترجمہ ءِ واسطہ، جبکہ اللہ پاک گوشگی کہ اے کتاب ما شمے واسطہ آسان، مطلب دنیا ءِ آسان ترین کتابے قرآن شریف۔ تو ایشی حقائق ءَ بگو۔ اور دومی ہبر، ما وتی چکانا قرآن شریف تو وانینگی، حافظ بھی بنائے جوڑ کنگی، بلے ما آئی را سرپد کنگی کہ قرآن شریف کو اللہ رب العزت شمارا چے گوشگی؟ تو ایشی بابت چیزے روشنی بدے۔ اللہ تبارک و تعالی قرآن پاک توکا وت گوشی کہ کتاب انزلناہ الیک، یک کتابے کہ ما دیم داتہ شمئے نیمگا، مبارکن، مبارکیں کتابے، لیدبروا آیاتہ، تاکہ تدبر بکنے شما آئی آیتانی تہا، یعنی غور و فکر بکنے آئی آیتانی تہا۔ تو قرآن ءِ وانگ ءِ اصل مقصد آ تدبر ایں۔ اللہ تبارک و تعالی دگہ جاگہ فرمانی، افلا یتدبرون القرآن، زانا اے مردم قرآن ءِ تہا غور و فکر نہ کناں؟ دگہ جاگہ فرمانی، افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها، آیا اے قرآن ءِ تہا غور و فکر نہ کناں یا اشانی دلانی سرا مہر قفل لگتا، اقفال، قفل جمع، قفل لگتا اشانی دلانی سرا؟ پرچا کہ قرآن پاک اللہ ءِ کتاب ایں، اللہ ءِ کلام ایں۔ اللہ ءِ کلام ءَ چہ بہتریں کلام نے۔ اللہ ءِ کلام انسان ءِ ذہن ءِ خوراک ایں۔ انسان ءِ ذہن ءَ پچ کن، انسان ءِ دماغ ءَ پچ کن، انسان ءِ راہاں پچ کن، انسان ءِ عقل و ہوش ءَ گیش کن۔ تو قرآن ءِ اصل مقصد بے شک ہمیش انت کہ قرآن تدبر گوما، غور و فکر گوما وانگ بہ بیت۔ تو ہمے چیز ءِ وجہ ءَ قرآن آئی واسطہ وتی اسراراں پچ کن۔ قرآن وتی اسراراں ہما مردم ءِ واسطہ پچ کن کہ آ آئی ءَ غور فکر گوما وانگ ءِ کوشش کن۔ ما شما زانیں، بچا انو دریا ایں، مثال دریا ءِ توکا بازیں مردمے رو اوژناگ کن۔ ہما ہر کس ءَ چیزے نہ چیزے دریا دات کن، آ مردم کہ روتیں دریا ءِ توکا چیزے رندا، آئی ءَ چیزے نہ چیزے داں۔ یعنی حاصل و حصول حاصل کن۔ یکے کسانیں ماہیگے، یکے مزنینے، یکے دگرے، یکے دگرے۔ بلے ہنچیں مردم ہا آ گوشی ما شپ روچ وتی دریا ءَ دیاں۔ گڑا ظاہر ایں آ لولو مرجان کشی۔ آ بلاہ بلاہیں وجہ ہما ماہیگ کشی۔ آہو، آ چیز کشت کن۔ آ مردم ءِ بہرا نیایا کہ آ کئے چو یک ہمے ساعتے، یک دو چنگے ساعتے، چگل داں اور در کن، آ گوشی من ادا چے بلاہیں چیے کشاں، آ ایشی ءَ کشت نہ کن۔ تو قرآن ہم ہمے وڑیں، قرآن یک دریائے۔ یعنی ہمینچو تو قرآن ءَ کوشش کرے سمجھگ ءِ، وانگ ءِ، ہمینچو زیادہ ترا گوہر نایاب آئی ءَ چہ ملگ ءِ۔ بالکل۔ بہرحال حافظ صاحب، تئی گپاں انشاءاللہ کنٹینیو کنیں۔ مئے برات واجہ ندیم بھی گوں ما ہمراہ دار ایں۔ واجہ ءِ نیمگا رویں اور جست کنیں کہ ہمارا چے اشکنگی۔ جی ندیم بھائی، کیا سنا رہے ہیں آپ ہمیں؟ شروع میں تو تلاوت کریں گے، پھر بعد میں حمدیہ کلام پڑھیں گے پھر۔ جی بالکل، اللہ تعالیٰ۔ کیا، کون سی آیت پڑھ رہے ہیں آپ؟ شروع میں سورہ الم نشرح پڑھیں گے۔ ہاں، پڑھ لیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. جی، گل چاروکاں، بچہ کہ قرآن کہ وہدے وانگ بیتی، آئی ءِ وتی یک سرودے ہستے، آئی ءِ وتی یک خوبصورتی ہستے۔ پمیشکا گوشگ بی کہ وہدے قرآن وانگ بیتے، ما و شما آرام ءِ سرا آئی ءَ گوش بداریں اور کوشش بکنیں آئی ءِ سمجھگ ءِ۔ اللہ رب العزت مارا شمارا قرآن وانگ ءِ اور سرپد بئیگ ءِ توفیق بدنت۔ ادا رویں یک اوشتے نیمگا، انشاءاللہ اوشتا چہ واتر کنیں کائیں گڑا گپاں دیمتر بریں۔ مومنا روچگ۔